فقري تاينيرو من تيرات صرفة صوحني دليك إياه تاينيرو ديو أحل طفأنا نيرو نبي خلك خل منكمو هاوني نورتي هاوني نورتنا هاونا بجخي خزبررانا سلال الغارة تاخد قبر لهم أي تخدون لهم ومن خد سنورتنا عندها سلام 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 نايتشانا لي تخطت التامي وعلكم همي يمشكم أنا سلام أملاخي مسكن ببناكم وسلامكم بصحة رفيع اللي برقامي همين أخم دحناتكم همي وعلكم همي يمشكم أنا سلاميك زهير أملاخي مسكن ونان شانا دي حدث تلفونكم لايك سبسكرايب بمقار بيت سيخونو بيت سيد ما بلمود لايك كانت ريتهم كومنت ومات برتاعهم هيك فليني سليت قولين برتاع زهير يخبر اللينا والهو لما انتي جينا لما انت حسنا نقدر دا أليكس يوم هم بلمود مالتيو يا خلاتنا من فلدوت مالي بيتسو ياو برر نيرونا اتبرر أبز جتنا هلو باقاتان باسبورتنا تسرقو كفت اللي حاسخو بيرقو باسبورتي تسرقو نا أزبون للي أكتخون للوا إنا نلي نصوى عمو نلمنا باسبورتنا نلا يولو نورو مالتي بيتسو انقد كورات ياو نيلي اللي صوى عم للون نوراتنا هلنا بيتشاقي بلهم يلمنوا نورم بيتسو ساون منم كم لي قارات منم كم لي تفترة كوستر لها ناي من تاي نورتي أخمت لهم تاهم توقع لهم أنا من عينة نورتي أي وصدقن أي العركن وانتاي ونقرو تولم مالتينا بجاغلك كامنا خزبرر ناس للغارة نخدلو أنا سيك أكزناني ودي أي نا أي تعنقفني بيجاغاني بلا مالتينا الساون تاخت لها فقري بيت خالك أنا من أي وصدقن وسيدة الخنسي تايمو منقر خكاني ركن أيوة صدقيت له مالتي بي نعم السون ياو لمن هو بيت ساقن من منقر أين خاخن تبل مالتينا بيتون سانتا قدفا سانتا تلشو تفتشو مالتينا السون أنتي نوري ينايسو سانتا همز قدفها أي فتشن أنا وسيدة الخنسي وسيدة موخو قن همز عين السويخون هم أخي خون كنت لا قلت مالتي بيت سنة أصهد ما أي تاخدون لخي ليتنا لمن تأخبى تقاطرة لمن تأخبى بقد ليت من تلاقيت له مالتي تاي مكبر كحان غادي خدي لخي يولا مالتي السر بيت سنة وناس بزقات عمي خبيديو نمي فراد للخبيدي بيتشاقن حدا نقر دس لولاني بقى للي منهم كيكونا سيريس لخونا توقعون تلا بطعمي ودسونا أنا مالتي بقونت بطعمي قالوا لكم العلي سيريس خونا أوقعتمنا وقعتنا لجيت هاي تبقلت ناس حقاتي أوقعتم بيتس من تنديلت مالتي إنا كوراتي لمن هو إنجدي بيتجخي لك بفتيت هاوني لي لمنا مالتينا ساون أعرف أريت أخذون لها أنا من ميل علخي تري لغان عنا جزا مو نقل شوتلو مالتي تاي جزا تاي أنا نقل شيلا مالتي وإندي أجزا قرف كي كيتون نقل شو تلو مالتي سرما نو أجزا قرف هون أنا مسح عليه زيه كده أو كيدون نيريو እርግጠኛ እየ ፀጉሪ ክሕፀብ ከቐምቀምና ደገ ወፀ ግን ካብኡ መፁ ካብኡ ተወሲዱ ድማ ስኸ ክወስድ ከይብላ ማለት ይዋ እንታይ ምስክርነት ከኣነ ከም ዝወሰድክዎ ኣነ ንምንታይ ናብቲ ለለኻዮ ይመፅእ ኖ ኣይወሰድኩን ኣይትጋገይ ፍቅረይ ትብሎ ማለት እዩ እሱ ድማ ንኖ ስኸ ክወሰድክዮ ለይስ ከቕመፅ ዝወስዶ የለይ ይብላ ማለት እዩ ቤተሰብ ብቻ أو جرجر يوم سوون أي أمانتي كم لو سدت من نجار أي أمانتي مالتي بس لما سهم لو سدت الفلت مالتي بيتسا أسخي أخي كأخوج ما نملو سدي اللي شيء كالي يترفنا عتا باسبورت هاي يلا مالتينا صار ما وقتها هاتون أنا ما نم باسبورت أي وسدخن وسدي مكان غني راسي وسدي مولغين أي وسدخن يجرش نا
ኣይትቀልዱ እሞ ክዱ ናፍቲ ልደለኹምሞ ኪዱ ኢኹም ትብሎም ማለት እዩ ቤተሰብና። ብምንታይ ኢና ንኸድ ፓስፖርት እንተይሕዝኽዮስ ብምንታይ ክንኸድ ትደሊ ይብልዋ ማለት እዩ። እሳ ድማ ኖ ኣነ ኣይወሰድኩን ጭራሽ እንድሒ ትጥርጥረኒ ኮይንካ ንዓ ገዛ እሞ ንኣልሾ ንፈትሽ ገዛ መፅካ ፈትሽ ትብሎ ማለት እዩ። እሱ እውን እንታይ እየ ልፍትሽካ ለይስክስ ልወስደኒ የለይ ብሳእኻ ምደሎ ግን እርግጠኛ እየና በዛ ክለኪና ስሓቅሲ ኣይትሕረርኒ ክደፊ ይብላ ማለት ኢና። ተንኮለኛ ምኳን ከይፈልጠኪ ብተንኮል ኢኺ ሰሪቅክኒ ንከይኸድ ኢኺ ወሲድክዮ ፓስፖርተይ ይብላ ማለት እዩ። ኖ ኣነ ለመነካ እየ ብጉልበት እውን ብፍትየት እውን ለመነካ እየ ግን ክትስምዓኒ ክትርዳእኒ ኣይደለኻይ ግን በቃ ገድፈካ እየ ኣነ ምንም ድላይካ ግበርለይ ገዲፈካና ምንም ነገር ኣይወሰድኩይ ለይወሰድኩ ወሲድካ ኣይተለኒ ፍቅረይ በጃኻ ትብሎ ማለት እዩ። እና እሱ እውን ፍቅረይ በጃኺ ኢልካ ሃብኒ ለይስኽ ልወስዶ የለይ ማንም ሰብ ልወስደኒ የለይና እስኪ ክወስድክና ሃብኒ ይብሉ ይልምና ማለት እዩ ቤተሰብ። እሳ ፍቃደኛ ኣይኮንቲ ማለት እዩ። ኩራት ፍቃደኛ ኣይኮንቲ ማለት ኣያመነትን እውን ኣነ ምልወስዶ እሳ ምልወሰደቶስ ኣያመነቲ ማለት እዩ። እሱ ግን ግደፍ ኢሉ ኢሎም ንወሃብኒ ኢሉ እሳ ኣነ የወሰድኩን በጃኻ የኣውላቶ ማለት እዩ። እና ኩራተይ ብጣዕሚ ልገርም ብዛ ኣጋጣሚ ሎማዓንቲ ደስ ይብልና ኣነ ማለት ሃማይ ደስ ዝበለኩም ብሓቂ ብጉልበት ቃላት ናደደት ምናምን ምኾነ ሓቂ ንምንጋር ሶምለ ሙዲኦም ክሕዝላ ነበሮም ማለት እዩ። ግን እሳ ሓልፋ ፀንሓ እናቀለደት ምናምን ናዝናነየት ገለ እያ ትናገሮም ነብራ ሃም ኬፋ ማለት እዩ። እና በመጨረሻ ላይ በቃ ኣይትናደዲ ይቕረይ በረራ እውን ይቕረይ ኣብ ደስ ዝበለኪ ወሲደ ደስ ዝብል ቦታ ከዝናነየኪ ይብሉ ንቤቲ ሓቑፋ ቅድሞ ኣብ ቅድሚ ቤት ኣብ ቅድሚ ልሊ ማለት እዩ። እና ኣይትናደዲ ገለ ይብላ ኖ ንመን ኢለ እየ ክናደድ ኣይናደድን ጭራሽ እዚ መንገዲ ተሰርዙ ማለት ንኩሉ መዓልቲ ተሰርዙ ኣይኮነ ድላይ ክገብሩ ሓዊ እውን ኣቃፅልዮ ግን ቀፃሊ ሃም ንኸድ ኣይትዘንግዒ ህልኽ ተኮይኑ ቀፃሊ ሃም ንኸድ ኣይትዘንግዒ ኣውላታ ማለት እዩ ቤተሰብ። እንግዲህ ያው ንሪኦ ኣውላታ ሊሊ እውን ማለት እዩና ብጣዕሚ ደበረኒ ብሓደ ገፅ ያው ኣብ ቅድሚኣ ነቲ ሓቑፋ በቃ ናብ ደስ ዝበለኪ ክወስደኪ እየ ከዝናነየኪ እየ እዚ ዓይነቱ ሊሊ ደማ ያው ቤተሰብ ያው ንሊሊ ናደፍኣ ይነብሩ ኩልኩም ኣብ ንረኣኹሞ ማለት እዩና ያን ማክል ዋላ ድራማ ይኹን ካብዚ ንሰበይትኻ እንትን ማለት ብጣዕሚ ዘፅልኡለኩም እዩ ወላ እውነት ወላ እንጀራ ይኹን ገለ ይኹን ብጣዕሚ ዝድብር ብቻ ኦረዲ ኮይና ኣሎ ግን ሊሊ ዋ እሞ ዝገድፈኩም ኣነ ገድፈኩም ለይካ ድለያ ገዲፋቶም ከይዳ ኣብ ጉዕ ተጫወትለያ ገዲፋቶም ከይዳ ማለት እዩ ቤተሰብ። እሳ ግን በቃ ምንም ኣይተናደደትን ሎማዓንቲ ምንም ኣይተጓሳጨወትን ኦረዲ ስሬስ ኮይና እያ ከይዳ ማለት እዩ። እሳቶም ግን ብንዴት ብሕርቃን እዮም ነሮም ብቻ ቤተሰብ። እንግዲህ ምንም ማድረግ አይቻልም ምንም ማድረግ አይቻልም። ኣነ ክተርፉ እውን ያው ውሽጠይ ይነግረን ነው ከም ለይኸዱ ከም ለይሳኽዓሎም ማለት እዩ። ወላ እኳ ለቕሪዮም ነበረ ነገር ተለይፈለጥኩ ግን በቃ ከም ለይኸዱ ከም ለይሳኽዓሎም ሲ ሹር እየ ነብራ ኣነ ማለት እዩ ቤተሰብና ሕዚ እውን ኣይተሳኽዐሎምን ተሪፎም ማለት እዩ ተሪፎም። እዚ ብምንታይ ናይ ልሊ ፅዕረት እዩ ግን ንሊሊ ዝፃረፉ ኖ ልያብ ልሊ ጌጋ የለን በቃ ሂወት ሓዳራ ናለይኮነ ነገር ከይኣትይ እያ ትኸላኸላ ማለት እዩና ጀግና ያላ እየ ልሊ ጀግና እያ ኣነ ኣክኾን በቃ ትዕግስተኛ ተባዕ በቃ እውነት ሃም ኣልዕል ማንም ትዕግስተኛ ክኾን ማለት እዩ እውነት ኩሉ ግዜ ለእግዚኣብሔር እየ ልልምኖ ማለት እዩ። እና ኩራት ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚ ይመስል ነብሩ ማለት እዩ። ብቀፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ብዘይ ክሳናበተኩም ማለት እዩ ኩራተይ እና ሰሰናዩ ዘፅብቁ ተጥዕሙ መሞቻ ዳብለ ንዓኹም ናበልኩ ብዘይ ክሳናበተኩም በድጋሚ ኩራተይ ባይ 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 ባይ